القصيدة اللي كتبت يحيى العلاق يا هي اللي تحس انه هي ملت عليها اشياء. اي اكو قصيدة، يعني هي اكثر من قصيدة، بس الاكثر يعني المأثره بوجدان وكاتبها يعني بلوعه. أي. قصيدة اسمها يعجبني الحجاب. اي تقول قدر نصبني شاعر لو بدا ما صير، واعيش ويا الرعية بنفس قالبها. اصدق بالجرايد وامشي للكشاف واحكم على الزلم من طول شاربها. يحسبون الصبح هم حتى يتريقون. اي مشكلة تختلف مو هيك حاسبها. الله. انا ريوق ورده بعتبه الشباك تميل بطولها واحساسي يحلبها. سعادتهم تعاسة بعالم الشفاف، وضحكتهم بواكي وعيدهم جبهة. كل من عنده كذبه يقولها بنيسان، لعبه بلا مشاعر استحى العبها. الله. ما عودت روح تكذب بنيسان، خاف بشهر اب الناس يسلبها. الله الله. قالوا بعد لا احد يصدف الاثنين، من حق اعترض والحالة كذبها. اثنين المر علي نفس احد المشؤوم، هم سميته احد كودني يشبه. الله. زعلوا من كلامه صعب يفتهمون، ما عندهم نباهه وكلها منتبهه. صاحوا لا تكملون على الشيطان، افكارك غريبة منين جايبها. رجمون بخطب نايم عليها تراب، ما صدق بعضها ونصها واغلبها. سوالف راكده بمستنقع التكرار، توصل للاذن تحرسها وتذبها. كرهوني لان جادلت بس للقيم، ما مضطر احب اشياء ما احبها. ما احبها. اي والله. يعجبني الحجاب بروس البنيات، بس ارفض بنات افكار احجبها. الله الله. تجار المنابر برجوازيين، محلات الذهب مو هيك مكسبها. الله. صاحبتك الدنيا واظن كلش عيب تصرخ فانيه وتلعنها وتسبها. اخذ بالجنة قصري، اعطيني كوخ بشون. اي. وخذ مليون ركعة باسمك اكتبها. اي والله. فعلا انا قعدت البيت ايجار عمدان تصور. الله الله الله. اخذ بالجنة قصر، اعطيني كوخ بشول، واخذ مليون ركعة باسمك اكتبها. جرب عيش مثل بغرفه العمدان، 5 اطفال وامهم قوة عتبها. على خلوة غزل اجبرهم ينامون، ما كانهم جهال كان ناهبها. ويلي ويلي. جرب عيش مثل بغرفة العمدان، 5 اطفال وامهم قوة عتبها. على خلوة غزل اجبرهم ينامون، ما كانهم جهال كان ناهبها. كان ناهبها. اريد بكل شي صارح، قررت ما اخاف، اذان السكوت اعصابي تعبها. الله. مخلي لي قلم خاطري يحل الجيب. الجيب الخاوي خاوي، القلم ما ينبه. ما ينبه. احس ماتت حقيقة بمعركه تزوير، وعيب على الاقلام ضم خالدنا. الله. النقط فوق الحروف يحطها من نيتور، وسلاطين الدهر ما حطت ابعد. الله. سلاطين.